تو انشاءاللہ تو مدرسہ ختموا منگ مدرسی آباد ساتو تو مدرسی ختمے منگ مدرسی آباد ساتو تو قرآن ختمے منگ مرا قرآن انشاءاللہ آباد ساتو تو حافظان ختمے منگ مرا بچونا حافظان جوڑو تو علماء ختمے منگ مرا انشاءاللہ دا بچونا علماء جوڑو تر پیغمبر محبت دا سنون و باسی منگ با انشاءاللہ دا پیغمبر دا محبت نغمی ویو با انشاءاللہ ادری گئے با علماء سرا ادری گئے با علماء سرا آواز لو دے ادری گئے با علماء سرا دی علماء سب ادری گئے پیسے اگوڑو پیسے برا کوئی کو وقت اگوڑو وقت برا کوئی کو اگوڑو چولاد را کولاد برا کوئی تاسو نا وقتو نا اگوڑو وقت برا کوئی ات کڑو نا خوبیری گئے نا بیڑو نا خوبیری گئے نا دا چار دمکو نا خوبیری گئے نا دا ختم نبوت نا رب انشاءاللہ پہر زے کی پبانگ کی دوہل سر وہ انشاءاللہ واخر دعوان الحمدللہ